ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تېلېۋىزىيەسى كۆرۈرمەنلىرى. بۈگۈن بىز تۈركىيە ئىستانبۇلدىكى سەبىھە ھەدىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. قېنى دىققىتىڭلار سۆھبىتىمىزدە بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم سەبىھە ھەدە، ئەنە ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. سىزمۇ ياخشى تۇردىڭىز، خوش كەپسىلەر. رەھمەت ھەدە. مۇشۇ ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. مەن سەبىخە، ئىسمىم سەبىخە. تۈركىيە ئىستانبۇلدا ياشايمەن. تۈركىيەگە كەلگىلى 31 يىل بولدى، 88-يىلى كەلگەن. 88-يىلى كەلگەندىن كېيىن 90-يىلى بۇ يەردە توي قىلدىم. ئىككى بالام بار، بىر قىز، بىر ئوغۇل. ئوغلۇمنىڭ ئىككى بالىسى بار، ئۆيلەندى. قىزىم تېخى ئۆيلەنمىدى. ئوغلۇم ئەنقەرەدە، مەن ئىستانبۇلدا. قىزىم، ئۇ بەلگىسەل فىلىم چېكىدىغان خىزمەتتە. ھازىر ئۆيدە دەم ئېلىشتا مەن. ھەدە، سىز تۈركىيەگە كەلگەندىن كېيىن ھاياتىڭىز قانداق ئۆتتى ۋە قانداق نەتىجىلەرگە ئېرىشتىڭىز؟ شۇلارنى بىزگە بىر قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. مەن تۈركىيەگە 88-يىلى كەلدىم. كېلىپ بىر-ئىككى يىل تىل ئۆگەندىم. ئۇنىڭدىن كېيىن توي قىلغاندىن كېيىن 3-4 يىل ئۆيدە بالىلارنى چوڭ قىلىش بىلەن زامانىم ئۆتتى. ئەمما مەن بۇرۇن ۋەتەندىمۇ يازغۇچىلار سويۇزىدا ئىشلىگەن بولغاچقا، ئۆزۈم خىزمەت قىلىپ، ئۆيدە ئولتۇرۇشنى مەن ئۆزۈم خالىمايمەن. بەزەندە تەرجىمانلىق، كىتاب تەرجىمە قىلدىم. بەزى كىتابلارنى تەرجىمە قىلىپ، يولدىشىم بىلەن بىرلىكتە ئۇيغۇرچە كىتابلارنى تۈركچىگە تەرجىمە قىلىپ، كىتاب بىر 14-15تەك ئۇيغۇرچە كىتابلارنى تۈركچىگە تەرجىمە قىلدۇق، كىتاب چىقاردىم. ئۇنىڭدىن كېيىن سوتسىيال خىزمەتلەردە بولۇندۇم. ئەنقەرەدە مۇشۇ يېتىم بالىلارنىڭ مەكتەپلىرى، ئۇنىڭدىن كېيىن تۈركچىدە گۈچسۈزلەر يۇرتى دەيمىزغۇ. قېرى ياشلارنىڭكى، ياشانغانلارنىڭكى ھۇزۇر ئۆيلىرىنى زىيارەت قىلىش، ئۇلارغا ياردەم قىلىش، مۇشۇ خىزمەتلەر بىلەن شۇغۇللاندىم. ئۇندىن كېيىن پارتىيە تەشكىلاتلارنىڭكى، تۈركىيەنىڭ يەرلىك تەشكىلاتلاردا خىزمەت، كۆڭۈللۈك خىزمەت كۆرسەتتىم. بۇ جەريانلاردا ئۆزۈم بۇ گۈزەل سەنئەتلەر بىلەن مەشغۇل بولدۇم. ئۆزۈم كىچىكىمدىن تارتىپ گۈزەل سەنئەتنى ياخشى كۆرەتتىم. خىلمۇ خىل قول ھۈنەر، گۈزەل سەنئەت نېمىلىرىنى ئۆگەندىم. باشتا بىرىنچى ئۆگەنگىنىم زەرگەرچىلىك. ئۇنىڭدىن كېيىن يىپەك رەختلەرنى بوياش، مەدەنىيەت مىنىستىرلىكىنىڭكى 2001-يىلى مۇسابىقىسىگە قاتنىشىپ، ئۇ مۇسابىقىدە بىرىنچى بولۇپ ئۆدۈل ئالدىم. 2003-يىلى يەنە مەدەنىيەت مىنىستىرلىكىنىڭ مۇسابىقىسىگە قاتنىشىپ، ئىككىنچىلىك ئۆدۈل ئالدىم. مۇشۇنداق كۇرسلارغا، گۈزەل سەنئەت كۇرسلىرىدا ئوقۇدۇم. ئۆزۈمنى قانداق قىلسام بىر ئىشلارنى قىلالايمەن دەپ، ھەر يىلى بىر خىل كۇرسقا بارىمەن. شۇ كۇرسلاردىن خىلمۇ خىل قول ھۈنەرلەرنى ئۆگەندىم. رەسىم بوياش، ياغلىق بوياق رەسىم، ئۇنىڭدىن كېيىن ھازىر مانا سىلەر كۆرگەن مۇشۇ رەسىملەرنى ئاخشاپ ياقما دەيمىز. ياغاچنى كۆيدۈرۈپ تۇرۇپ ياسايدىغان رەسىملەر بولسۇن، كۈمۈش ئىشى بولسۇن، خىلمۇ خىل ھۈنەرلەرنى ئۆگەندىم. مانا ھازىر ماۋۇ مەسەل مېنىڭ ئۆزۈمنىڭ نەۋرەمگە ياسىغان بىر ئويۇنچاق ئۆي، ياغاچتا. چۈنكى بۇ ياغاچتا ناتۇرال بولىدۇ. بالىلار ھېلىقى سوليو زەرەرلىك نەرسىلەرنى ئوينىماي، تەبىئىي نەرسە بالىلارغا پايدىلىق دەپ، مەن بۇنى ئۆزۈم ياسىدىم، ئۆزۈم بوياپ، مۇشۇنداق قىلىپ نەۋرەمگە بۇنى ياسىدىم. مەسىلەن، بۇ سومكا، ياغاچتا ياسىغان سومكا. ھەم بويىما، ھەمدە ما ئۈستى ھېلىقى ئەليۇمىننى قاپارتىپ تۇرۇپ ياسىغان. بۇ ئۆينىڭ ئىچىدە بىر دېكور دەپ قويىمىز. ئۆينىڭ ئىچىدە سۈسلەش، ئىچىگە گېزىت قويۇپ قويامدۇق، ئۇششاق-چۈششەك نەرسىنى قوشۇپ بىر سومكا. مۇشۇنداق نەرسىلەرنى ياساپ ئۆزۈم بۇلاردىن ناھايىتى بەك ھېلىقى ھۇزۇرلىنىمەن. بۇ ئادەمنىڭ ھېلىقى پسىخىك نېمىلىرىنى ياخشى قىلىدۇچۇ. مەن شەخسەن مەن ئۆزۈم ئاشۇنداق، مۇشۇ نەرسىلەرنى ياساپ ئولتۇرغان ۋاقتىمدا ئۆزۈم ناھايىتى ھۇزۇر ھېس قىلىمەن. بەزەندە ھاياتتا ھەر خىل ئېگىز-پەسلىكلەر بولىدۇ. توغرا. ئۇ ئېگىز-پەسلىكتە مۇشۇنداق نەرسىلەرنى ياساپ ئولتۇرغان ۋاقتىمدا ئۆزۈمنى ناھايىتى ھۇزۇر ھېس قىلىمەن. راھەت بېرىدۇ سىزگە. راھەتلىنىمەن. توغرا. بىزنىڭ مۇشۇ، بولۇپمۇ ھازىرقى مۇشۇ زاماندىكى ئۇيغۇر خانىملارغىمۇ مەن مۇشۇ قول ھۈنەر ياساپ، مۇشۇنداق بىر ئىشلار بىلەن شۇغۇللىنىشنى تەۋسىيە قىلىمەن. ھەممەيلەننىڭ پسىخىكى بۇزۇلۇپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن خانىملار ئۆيدە ئولتۇرۇپ، دەرد بىلەن، يىغا بىلەن ئولتۇرماي، ئۆزلىرىنى مۇشۇنداق قول ھۈنەرلەر بىلەن، بىر ئىشلار بىلەن مەشغۇل بولسا، ئاشۇنىڭدا ئۆزىنىڭكى پسىخىكىسىمۇ ياخشى بولىدۇ، ھۇزۇرلىنىدۇ. مەن خانىملارغا شۇنى تەۋسىيە قىلىمەن، چۈنكى مەن ئۆزۈم شەخسەن مۇشۇ ئىشلاردىن ناھايىتى ھۇزۇر ئالىمەن. ئۆزۈم راھەتلىنىمەن. بۇ ئادەمگە ھېلىقى، تۈركچىدە تېراپى دەيمىزغۇ، بىر ئاغرىقلارغا داۋالىنىش بىر ئۇسۇلى بۇ ئەمدى. پسىخىكىلىق داۋالىنىش. پسىخىكىلىق داۋالاش ئۇسۇلى. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن بىزنىڭ ئۇيغۇر خانىملارنىڭ ھازىر ھەممەيلەننىڭ پسىخىكىمىز بۇزۇلۇپ كەتتى. توغرا دەيسىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق قول ھۈنەر بولسۇن، مۇشۇنداق نەرسىلەر بىلەن مەشغۇل بولۇپ، ئۆزىنى ئۆزى داۋالاش، ئۆزىنى ئۆزى بەختلىك قىلىش، ئۆزىنى ئۆزى خوش قىلىش. ھازىر ھېچقانداق خوش بولىدىغان بىر ئىشىمىز قالمىدى. توغرا. ئۇنىڭ ئۈچۈن ئۆيدە ئولتۇرغان خانىملار مۇشۇنداق بىر ئىشلار بىلەن مەشغۇل بولۇشنى تەۋسىيە قىلىمەن خانىملارغا. ھەدە، سىز مۇشۇ قول ھۈنەرۋەن كەسپىڭىزنى، مۇشۇ گۈزەل سەنئەت كەسپىڭىزنى شۇ خانىملارغا ئۆگىتىش بىر ئويىڭىز ياكى بولمىسا شۇ بىر خىل پىلانىڭىز بولدىمۇ؟ شۇنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بار. ئۇزۇن يىلنىڭ ياغى مېنىڭكى بۇ بىر ئارزۇيۇم. ئەمما مەن بىرىنچى قېتىم مۇشۇ زەرگەرچىلىك ھۈنىرىنى ئۆگەنگەن ۋاقتىمدا، زەرگەرچىلىكتە ئالتۇننى كۆپ ياسىمىدىم، ئالتۇن ئىشىغا بەك كىرمىدىم، چۈنكى بىر قىممەت نەرسە بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا بايا بىر سەرمايە كېتىدۇ. كۈمۈشتە جىق ئىشلارنى قىلدىم. مۇشۇ كۈمۈش ئۇستامغا مەن بىر سۆز بەرگەندە، كۈمۈش ئۇستام، مەن سەندىن ئۇجرەت، ئوقۇش ئۇجرىتى ئالمايمەن دېگەن. پەقەت بىر شەرتىم بار، شۇ شەرتى بىلەن ساڭا پۈتۈن ھۈنىرىمنى ئۆگىتىمەن دېدى. شەرتىڭىز نېمە دېسەم، مۇشۇ دوغۇ تۈركىستانلىق 10 دانە ياش بالىلارنى مۇشۇ ھۈنەردە يېتىشتۈرسەڭ، مەن ساڭا ھېچقانداق ئۇجرەت ئالماي، مۇشۇ پۈتۈن ھۈنىرىمنى ئۆگىتىمەن دەپ، شۇ ئۇستام ماڭا پۈتۈن ھۈنىرىنى ئۆگەتكەن. مەن شۇ ئۇستامغا شۇنىڭ سۆز بەرگەن. ئەمما مالىسەف، ھازىرغىچە تېخى بىرەر بىر ئۇيغۇر ياش بالىلىرىمىزغا بۇنى ئۆگىتەلمىدىم. چۈنكى ماڭا ئۆگىتىڭ دېگەن بىر ئۇيغۇر بالا چىقمىدى. مەن ئۆزەم بەزى ۋەتەنگە بارغان ۋاقتىمدا ئۇ يەردىكى دوستلىرىمنىڭ بالىلىرىغا، دوستلىرىمغىمۇ دەپ باقتىم. ئۇلارمۇ، ۋاي، ياخشى ئۆگەنسەك بولىدىكەن دېگەنلەر بولدى. تۈركىيەدىمۇ، ۋاي، ئۆگىنەيلى دېگەنلەر بولدى. يوق، ئەمما ئۆزلىرى قىزىقىپ كېلىپ، شۇنى ئۆگىتىڭ دېگەن كىشى بولمىدى. ئۇنى ئۆگىتەلمىدىم. ئەمدى مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر مەدەنىيىتىمىز ھازىر يوق بولۇپ كېتىۋاتىدۇ. توغرا. مېنىڭ مەقسىتىم مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرۇش ئۈچۈن مۇشۇ ياش بالىلىرىمىزغا، ئۆيدە ئولتۇرغان خانىملارغا ئۆگىتىپ، بىر كۇرس يېرى ئېچىپ، شۇ بالىلىرىمىزنى كېلەچەكتە ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى تونۇشتۇرۇش، بىر ئۇيغۇر مەدەنىيەت ئۆيى دەپ بىر ئاشۇنداق يەرنى ئېچىش ئارزۇيۇم بار. پەقەت ئۇنىڭغا ھازىر شارائىتىم يار بەرمىدى، ئۇنى قىلالمىدىم. يەنە مەن بۇ يەردىن قېرىنداشلىرىمغا بىر سەسلەندۈرەي، سەس بېرەي. ئەگەر مۇشۇنداق مەدەنىيەت ئۆيى ئېچىش ئۈچۈن خىيالى بار بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ماڭا بىراز دەستەك بولسا، مۇشۇ بىر ئۇيغۇر مەدەنىيەت ئۆيىنى ئېچىش مېنىڭ بىر مەقسىتىم. ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزنى يوق بولۇپ كەتمەسلىكى ئۈچۈن، بۇندىن كېيىن تېخىمۇ بەك گۈللەندۈرۈپ، تېخىمۇ بەك ياخشى مەدەنىيىتىمىزنى كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىزنىڭ ئۇنتۇپ قالماسلىقى ئۈچۈن، مۇشۇ ئۇيغۇر مەدەنىيەت ئۆيى دەپ بىر يەرنى ئېچىپ، ئۆيدە ئولتۇرغان خانىملار بولسۇن، ھازىر مانا 3 ئاي ياز تاتىل بولدى. تاتىل جەريانىدا بىزنىڭ ياش قىزلىرىمىز، ياش بالىلىرىمىز بوش قالىدۇ. ئاشۇنداق ئۆگىنەيلى دېگەن بالىلىرىمىزغا شۇلارنى ئۆگىتىپ، كېلەچەكتە ھەم بۇ بىر كەسىپ ئىگىسى بولۇپ قالىدۇ. كەسىپ ئىگىسى بولۇپ، بىرەر رەسسام، مەسىلەن، بىر رەسىمنى ياساپ ساتسا، ئۇمۇ بىر پۇل. ئۆزىنىڭكى بىر نېمىسى چىقىدۇ. ھەم ئۆزى بىر كەسىپ ئىگىسى، ھەم ئۆزىنىڭكى ماددىي تەرەپتىن بىر گېلىر بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئۆگىنىمەن دېگەن بالىلىرىمىزغا ئۆگىتىمەن. ئاشۇنداق بىر ئارزۇيۇم بار. خانىملارغا بولسۇن، ئۆيدە ئولتۇرغان خانىملارغا، ھەممەيلەنگە مۇشۇنداق بىر چاقىرىق قىلىمەن. ھازىرچە بىر يېرىم يوق، ئۆيۈمدە قىلىمەن. ئۆگىنىمەن دەپ كەلگەنلەرگە ئۆيۈمدە بولسۇن ئۆگىتىمەن. مۇشۇ ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزنى تەرەققىيلەشتۈرۈش، ساقلاپ قېلىش مېنىڭ مەقسىتىم. ئەمدى ھازىر مانا سىلەر كۆردۈڭلار، مۇشۇ رەسىملەر كۆپلىرى بىزنىڭ ئۇيغۇر مەدەنىيىتى. مەسىلەن، ما رەسىم غازى ئەخمەت ئاكامنىڭكى سىزغان رەسىمى مۇشۇلار. ماما غازى ئەخمەت ئاكام ئۆز قولىدا ماڭا سىزىپ بەرگەن. مۇشۇلارغا قاراپ تۇرۇپ، مانا مۇشۇ بىزنىڭ ھەممىمىزنىڭ ئۆزىمىزنىڭ مەشھۇر رەسسام غازى ئەخمەتنىڭ رەسىملىرى، مۇشۇ مەدەنىيەتلىرىمىز كېيىنكى كۈنلۈكتە يوقىلىپ كەتمەسلىكى ئۈچۈن، ساقلاپ قېلىش ئۈچۈن، ياش بالىلىرىمىزغا مۇشۇنى ئۆگىتىش بىر ئارزۇيۇم بار. رەھمەت ھەدە. سىزنىڭ ئاشۇ ئارزۇ-ئارمانلىرىڭىزغا ئىنشاللا يېتىشىڭىزغا ئۈمىد قىلىمەن. ئەمدى بىزگە مۇشۇ سىزنىڭ قول ھۈنەر سەنئەتلىرىڭىزنىڭكى قانداق ياسىلىشىنى بىزگە قىسقىچە دەپ بەرگەن بولسىڭىز. مەسىلەن، مۇشۇ سىز دېگەن مۇشۇ سومكىنىڭكى ياسىلىشى، مۇشۇ فوليوم دەيدىكەنمىزغۇ؟ بۇنىڭكى ياسىلىشى قانداق بولىدۇ؟ شۇنى بىر بىزگە قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بۇ بىر سومكا، ئەمدى ياغاچ سومكا. بۇنى ئالدىدا بۇنى مۇشۇنداق ياغاچچىغا مەن ئۆزۈم مۇشۇنداق سومكىنى ياسىتىۋالىمەن، قۇرۇق ياغاچ. ئۇنىڭدا خىلمۇ خىل بىزنىڭ بوياقلىرىمىزنىڭ ئىسىملىرى بار. بوياپ، ھەممىنى بوياپ قۇرۇتۇۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مانا فوليو ئەليۇمىننى ئۆرنەكنى چۈشۈرۈپ تۇرۇپ، بۇنى مۇنداق قاپارتىمىز. قاپارتىپ، بۇنى قاپارتىپ، ئىچلىرىنى توشقۇزۇپ، بۇنىڭغا ياپۇشتۇرۇپ، مەسىلەن، بۇنىڭغا نېمە بېرىش ئۈچۈن، ھۆسن بېرىش ئۈچۈن تاشلارنى يېپىشتۇرۇپ، بۇنىڭ ئىشلەش جەريانى ئەمدى جىق. تاشلارنى يېپىشتۇرۇپ، بۇنى بىر مۇنداق سۈسلەپ چىقاردىم. ماۋۇ ئاخشاپ ياقما دەيمىز. يەنى ياغاچنى كۆيدۈرۈپ تۇرۇپ قىلغان. بۇنىڭغىمۇ رەسىمنى سىزىۋېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن كۆيدۈرىدىغان يەرلىرىنى كۆيدۈرۈپ، بۇنى، بۇ تۈركچىدە شىمارىق سەھپا دەپ قويىدۇ. ھېلىقى ياتاقتىن قوپماي تۇرۇپ، ياتاقتا تۇرۇپ قاھۋالتى قىلىدىغان، مۇشۇنىڭ ئۈستىگە يەيدىغان چاي-پاي يوق، قاھۋالتىلىقلارنى قويۇپ، شۇ سەھپا، بۇنى بۇنداق ئىشلىگەن. بۇنىڭ ئۇسۇلى، ياغاچنى كۆيدۈرتۈپ. مۇشۇنى قاپارتىشنى قولدا بىردىن-بىردىن ئۇرۇپ قاپارتامسىز؟ قولدا بىردىن-بىردىن ئاشۇ ھېلىقى قەلەم بارغۇ، قەلەمتىراش. شۇ قەلەمتىراش بىلەن قاپارتىمىز بۇنى. ئۇ قەلەملىرىمىزنىڭمۇ نومۇرلىرى بار، نومۇرلۇق قەلەملەر بار، قېلىن، ئىنچىكە، ئاشۇلاردا مۇشۇنداق قاپارتىپ تۇرۇپ، بۇنىڭ ئىچىگە ئۇنىڭدىن كېيىن ئالچا، تۇتقال بىلەن ئىچىنى توشقۇزۇپ، قاتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ قۇرۇغاندىن كېيىن بۇنى بۇنىڭغا ياپۇشتۇرىمىز. بولمىسا ماۋۇ قاپارتقان يەرلەر كېيىن ئىچىنى توشقۇزمىسا ئېزىلىپ كېتىدۇ. ھەدە، بۇ يەردە بىر سەنئەت ئەسىرىمىز بار، سەنئەت ئەسىرىڭىز باركەن. بۇنى نېمە سەنئەت ئەسىرى دەيمىز؟ بۇنى قانداق ھۈنەر دەيمىز؟ شۇنى بىلەپ بەرگەن بولسىڭىز. بۇنى تۈركچىدە فىلوگرافى دەيمىز. ئەمدى ئۇيغۇرچىدا ئىسىم نېمە دەيدۇ، ئۇنى بىلمەيمەن. ئۇيغۇرچىدا بىزدە بارمۇ؟ بۇ يوق بىزنىڭ ئۇيغۇرلاردا بۇ كەسىپ، ھۈنەر. بۇ ئەسلىدە، مەن ئۆزۈم تەخمىن قىلدىم. ئوتتۇرا ئاسىيادىن ياۋروپاغا كەلگەن بىر سەنئەتكەن بۇ. كېيىن ياۋروپادىن تۈركىيەگە كەپتۇ. ھازىر ياۋروپادىن بۇ مەسلەكنى قىلمايدۇ، بۇ ھۈنەرنى. بۇ ياۋروپادىن تۈركىيەگە كەپتۇ بۇ ھۈنەر. تۈركىيەگە كەلگىلىمۇ ئاشاغ يۇقىرى بىر 15-20 يىل بولدى. تۈركىيەدە ھازىر بۇ ناھايىتى تارقاق قىلىۋاتىدۇ. بۇ فىلوگرافىيە. فىلوگرافىيە دېگىنىمىز ئەمدى، مەسىلەن، بۇنى ئاينا فىلوگرافىيە دەيمىز. ئەينەكنى ما تاختايغا چاپلاپ تۇرۇپ، ئالدى بىلەن ھەر بىر تۆشۈكنى لازېردا تېشىۋالىمىز. لازېردا تېشىۋالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن مىخنى قېقىپ، ئاستەر، بۇ 30 مىكرونلۇق مىس سىم بىلەن يۆگەپ تۇرۇپ ياسايمىز. ئالدىدا مۇنداق ئەستىرنى قويۇۋالىمىز. ئەستىرنى قويۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن 30 مىكرونلۇق مىس سىمنى مۇنداق يۆگەپ تۇرۇپ، مەسىلەن، مەن ئەيەردە بىر بايراق، بىزنىڭكى دوغۇ تۈركىستان بايرىقى ياسىدىم. ئۇمۇ ئەينەك. بۇنى مىخنى قېقىپ، مىخنىڭ ئۈستىگە شۇ سىمنى يۆگەپ تۇرۇپ ياسايدىغان بۇ فىلوگرافىيە سەنئىتى. بۇ ئوتتۇرا ئاسىيادىن ئاۋروپاغا كەپتۇ، ئاۋروپادىن تۈركىيەگە كەپتۇ. ھازىر تۈركىيەدە بۇنى ناھايىتى بەك جانلاندۇرۇۋاتىدۇ. ئەمدى بىز ئۇيغۇرچە بۇنىڭ ئىسمى نېمە دەيمىز دېسەك، مىخ بىلەن مىس سىم ياسالغان سەنئەت دەپ تەرجىمە قىلىمىز. ئەمدى تۈركچىدە فىلوگرافىيە دەيمىز. فىلوگرافىيە. رەھمەت، ھەدە، قولىڭىز دەرد ئەتمىسۇن، دەم چىرايلىق قىپسىز. بۇ تېخى پۈتمىدى. بۇ يېرىم تېخى. مەن يەرلىرىگە پۈتۈنلەي شۇ سىمنى يۆگەپ چىقىمىز. ماۋۇ ئايتال كۇرسى. ئايتام كۇرسى، بۇ سىننى يۆگەپ چىققاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئوقۇنىدۇ. ھازىر مانا مىخ بولغاندىن كېيىن نېمىلىكىنى بىلگىلى بولمايدۇ-دە. توغرا. ماۋۇ قىزىل گۈل يوپۇرماقلىرى. مانا ئايتام كۇرسىنى يازدۇرۇپ قىلغان. قولىڭىز دەرد ئالمىسۇن، ھەقىقەتەن. رەھمەت. گۈزەل بىر سەنئەتكە ئىگە ئىكەنسىز. ئەمدى مېنىڭكى ئاۋايتىمنى دەپ ئۆتۈپ كەتتىم. ئارزۇيۇم سىلەرگە ئوخشاش ياش بالىلىرىمىزغا، ئۆگىنىمەن دېگەنلەرگە، مۇشۇ ئۆزىمىزنىڭكى، مەسىلەن، ئۇيغۇرلىرىمىزنىڭ جىق مەدەنىيەت ئەسەرلىرىمىز بار. ئاشۇلارنى ئاشۇنداق ئۆگىتىپ، ئۆزىمىزنىڭ بىر مەدەنىيەت ئۆيى ئاچساق، شۇ بالىلىرىمىز مۇشۇ كەسىپلەرنى يوق قىلىۋەتمەي، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش، مۇشۇنداق بىر ئىش قىلساق دەيمەن، ئىنشاللا. سىز دېگەندەك بۇمۇ بوپ قالار. خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ ھېچ بولمىسا بىر 5-10 بالىلارغا ئۆگىتىپ، ئاشۇلارنى بىر كەسىپ ئەھلى قىلىپ قويسام دېگەن بىر ئارزۇيۇم بار. ئىنشاللا. ئۇ ئارزۇيۇمغا يېتىپ قالار، شۇنىڭغا ھەرىكەت قىلىۋاتىمەن ئۆزۈم. بىزمۇ مۇشۇ كەڭ كۆرۈرمەنلىرىمىزدىن مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئازراق كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمىز. شەخسەن مەن مۇشۇ كۆرۈرمەنلىرىمىزدىن مۇشۇ تۈركىيەدىكى بوش بولغان ۋاقىتلىرىنى بىكار ئۆتكۈزمەي، مۇشۇ ھەدىمىزدەك، مەسىلەن، قول ھۈنەر سەنئەتلىرى بولامدۇ ياكى بولمىسا بىزنىڭ ئۇيغۇر مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىر ئازراق كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمەن. ھەدە، مۇشۇ سەھپانىمۇ سىز قىلدىڭىزغۇ دەيمەن. ھە، بۇ سەھپانى مەن ئۆزۈم قىلدىم. بۇ كونا بىر سەھپا. كونا سەھپانى تاشلىۋەتمەي، مەسەل، ھەركەسكە تەۋسىيە قىلىمەن. ئۆيدىكى كونىراپ كەتكەن مۇشۇنداق سەھپالارنى، كونىراپ كەتكەن ئەشيالارنى تاشلىۋەتمەي، مەسەل، شۇ بوياق، بويىسا، مەن بۇ كونا سەھپانى ئۆزۈم ما خۇرۇملارنى چاپلاپ تۇرۇپ، بۇ مىخنى قېقىپ تۇرۇپ، بۇ سەھپانى ياسىدىم. ھازىر بۇ يېپيېڭى ھەم ئۆزىمىزنىڭكى ماۋۇ ئۇيغۇر موتىفى دەپ قويىمىز. ئۇيغۇر مودېلىدە، ئۇيغۇر نەقىشلىرى. ئۇيغۇر نەقىشىنى ئۆزۈم مەيەگە قويۇپ، مىخنى قېقىپ تۇرۇپ، بۇنى مۇنداق سەھپامنى ئۆزۈم ياساپ چىقتىم. شۇنداق بىر چىرايلىق، گۈزەل سەنئەت ئەسىرى چىقىپتۇ. بۇنى بازاردا سېتىۋالىمەن دېسەم، بىر مۇنچە پۇلغا سېتىۋالىمەن، لېكىن بۇ ئۆزۈمنىڭكى قول ئەمەگىم بىلەن كونا نەرسىنى يېڭىلاپ چىقتىم. ئۆيدىكى كونا نەرسىلىرىمىزنى تاشلىۋەتمەي، مۇشۇنداق يېڭىلاپ قىلىشقا بولىدۇ. توغرا دەيسىز، ئۆزىمىزنىڭ قول ھۈنەرۋەن سەنئىتىنى ئىشلىتىپ، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى جانلاندۇرۇپ، بىر گۈزەل ئەسەر چىقىرىپسىز ھەدە. ھە. قولىڭىز دەرد بەرمىسۇن. ھەدە، ئاڭلىسام، مۇشۇ يېقىندا بىر كىتاب تەرجىمە قىلىش ئۈچۈن ئالدىن تەييارلىق كۆرۈۋېتىپسىز. شۇ كىتاب ھەققىدە بىزگە بىر ئالدىن ئازراق مەلۇمات بېرەمسىز؟ بولىدۇ. مەن، بۇ كىتاب تۈرك بىر يازارنىڭ يازغان، بۇنىڭدا ئاسىيادا بەش تۈرك دەيدۇ. بۇ ئاسىيادا بەش تۈرك، بۇ كىتاب بىزنىڭ قۇرتۇلۇش ئۇرۇشى ۋاقتىدا، قۇرتۇلۇش ئۇرۇشىدا مۇشۇ ئەنۋەر پاشا بىزنىڭ دوغۇ تۈركىستان، ئوتتۇرا ئاسىياغا بەش كومۇتاننى ئاشاققا ئەۋەتىدىكەن. شۇ بەش كومۇتاننىڭ بىرسى بۇ ئاسىيا تەرەپتىكى قازاقىستان، قىرغىزىستان بۇ تەرەپلەردە. ھەم بىرسى ئۆزبېكىستان، بىرسى ئازەربەيجان، بىرسى بىزنىڭ دوغۇ تۈركىستان دەپ مۇشۇنداق بەش دۆلەتكە كېتىدىكەن بۇلار. بۇ شۇ بىزنىڭ دوغۇ تۈركىستانغا كەتكەن شۇ كومۇتاننىڭ يازغان كىتابى، ئاسىيادا بەش تۈرك دەپ. بۇنىڭدا ئاشۇ بىزنىڭ قەشقەر، خوتەن شۇ يەرلەرگە بېرىپ، بۇ كومۇتاننىڭ شۇ يەردە خىزمەت كۆرسەتكەنلىرى، ئاشاقتا قانداق جاپالارنى تارتقانلىقى، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادەتلىرى، بىزنىڭ شۇ ۋاقىتتىكى سىياسەتلەر يېزىلغان بىر كىتاب. مەن بۇ كىتابنى بىر قېتىم بۇرۇن بىر ئوقۇغان. شۇ ئەقلىمدە بارتى، شۇ كىتابنى بىر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلسام دەپ. يېڭىدىن تەكرار ئالدىم. ئەنە بۇ كىتابنى يېقىندا مەن ئۆزۈممۇ ھازىر ئىشلار ئالدىراش، تېخى باشلىمىدىم. يېقىندا بۇنى بىر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، بىزنىڭ ئۇيغۇر كىتاب ئوقۇرمەنلەر مۇشۇ كىتابنى بىر ئوقۇپ كۆرسە دېگەن ئارزۇيۇم بىلەن تەرجىمە قىلاي دەپ ئويلاۋاتىمەن. خۇدايىم بۇيرۇسا، بۇنى بىر تەرجىمىسى پۈتكەندىن كېيىن، بۇنى بېسىش نېمىسىنى بىر سۆزلىشىپ قويدۇم. ئىنشاللا، خۇدايىم بۇيرۇسا، بۇنى تەرجىمىسىنى باشلاپ، بىزنىڭ پۈتۈن ئۇيغۇرلارنىڭ بىر كۆرۈشىنى ساغلايمەن، ئاللا نەسىپ قىلسا. ئىنشاللا. ئاخىرىدا مۇشۇ سەبىيە ھەدە سىزنىڭ ئارزۇ-ئارمانلىرىڭىزغا يېتىشىڭىزنى ئۈمىد قىلىمەن ۋە ئائىلىڭىزگە بەخت، تۇرمۇشىڭىزغا خاتىرجەملىك تىلەيمەن. مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر تىۋىنىڭكى زىيارىتىنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئۇيغۇر تىۋىگە مەن رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا بىزنىڭ ئۇيغۇر تىۋىنىڭ كۈندىن-كۈنگە گۈللىنىپ، تېخىمۇ بەك مۇشۇ خەۋەرلەرنى ياخشى ئېلىپ بېرىشىنى تىلەيمەن. رەھمەت، ھەدە. شۇنداق، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. كېيىنكى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھقا ئامانەت.